برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. صلوات پڑھو بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری۔ امام وقت، امام حجت زمان، آقا و مولا امام مہدی علیہ السلام دے ظہور دی خاطر بلند صلوات پڑھو۔ اپݨی اپݨی نیک حاجات دی برآوری دی خاطر پھر بھی بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين والنار للمعاندين. ثم الصلاة والسلام على رسوله الكريم الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. الصلاة والسلام على وصيه وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، والضارب بالسيفين والطاعن بالرمحين، علي بن أبي طالب، أسد الله الغالب، غالب على كل غالب، إمام المشارق والمغارب، أمير المؤمنين، صلوات. الصلاة والسلام على السيدة الجليلة الكريمة المخدومة المظلومة المحرومة، سيدة النساء العالمين، صلوات. ولعنة الله على أعدائهم الملعونين من يوم يوم ظلمهم إلى قيام يوم الدين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبإ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. صلوات۔ سارے صاحبان مل کے ہک دفعہ بلند صلوات پڑھو۔ 30واں سپارہ ہے، 30ویں سپارے دی پہلی آیت ہے۔ اللہ دے رسول دے اُتے وحی نازل تھئی ہے، عم يتساءلون عن النبإ العظيم الذي هم فيه مختلفون۔ جیڑھے ویلے اللہ دے رسول نے آیت بیان کیتی ہے تے وت لوگیں آپس وچ تبصرے شروع کر ݙتن۔ تے اللہ دے رسول نے آیت تاں بیان کیتی ہے تے نبأ عظیم دا معنی نس ݙسیا۔ بھئی نبأ عظیم مراد کیا ہے؟ وت ݙوجھے ݙینہہ اللہ دا رسول منبر تے آئے تے کہیں سوال ہی پہلے ایہو کیتے، یا رسول اللہ، نبأ عظیم توں مراد کیا ہے؟ نبأ عظیم دا معنی کیا ہے؟ اللہ دے رسول منبر تے ٻیٹھے تے علی امیر کائنات نال ٻیٹھے۔ اللہ دے رسول نے اشارہ کر کے فرمائے، دنیا والے، نبأ عظیم توں مراد ہے میݙے بھرا علی دی ولایت۔ یا اے ولایت بہت بڑا عہدہ ہے، جیڑھا اللہ نے میݙے بھرا علی ابن ابی طالب کوں عطا کیتے۔ الذي هم فيه مختلفون۔ اے ایسا عہدہ ہے جیڑھا میں اللہ نے علی کوں عطا کیتے۔ قیامت تک آوݨ والی امت اس ولایت دے اُتے اختلاف رکھسی۔ کجھ ہوسن جیڑھے علی دی ولایت اور محبت کوں منیسن، کجھ ہوسن جیڑھے نہ منیسن۔ كلا سيعلمون ثم كلا سيعلمون۔ جتنی دنیا علی دی ولایت کوں نہیں منیندی یا علی دی ولایت دا مقام و مرتبہ نہیں سنڄݨیندی، اللہ پیا آہدے بے شک دنیا تے جو دل آکھی کر ودا، كلا سيعلمون، ایندا مقام اور مرتبہ یا تیکوں قبر اچ پتہ لڳسی یا محشر دے میدان اچ پتہ لڳسی۔ جو علی دی ولایت دا مقام اور مرتبہ کیا ہے۔ نماز خلق ہوئی ہے، خلق ہووݨ دے بعد نماز نے اللہ دی بارگاہ دے وچ التجا کیتی ہے، میݙا اللہ، میکوں خلق کیتی، پڑھݨ والے تاں ڈھیر سارے لوگ ہوسن، میکوں ݙسا جو میں کیندی قبول تھیساں۔ اللہ فرمائے، تیݙی قبولیت کیتے میں پہلے اہتمام کر چھوڑے، جیندی نماز دے اُتے علی دی ولایت دی مہر ہوسی، میں اللہ اوہا نماز قبول کریساں۔ محمد و آل محمد دی ولایت اور محبت دا بڑا مقام ہے۔ خوش نصیب ہے او بندہ جیکوں اللہ نے 14 دی ولایت عطا کیتی ہے، 14 دی محبت عطا کیتی ہے۔ میں آہدا رہنداں، ولایت دا مقام بہت زیادہ ہے، لیکن جے اگر توں ولایت کوں سنڄاݨے تاں۔ ولایۃ علی یتساءلون فی قبورہم۔ حدیث ہے بھئی قبر دے وچ ونڄݨ دے بعد سب توں پہلے سوال ہی علی دی ولایت دا تھئے۔ لیکن بندہ، میں آہدا رہنداں، علی دی ولایت دا اقرار کرے، پرچار کرے تے نماز نہ پڑھے تے وت ولایت علی دا کیا فائدہ؟ اللہ دے رسول فرمائے، الصلاۃ معراج المومن، نماز مومن دی معراج ہے۔ تہاکوں پتہ ہے جو نبی اکرم نے معراج کتنی اوکھی کیتی ہے۔ مسجد الحرام توں مسجد اقصیٰ تک، وت مسجد اقصیٰ توں وت براق، وت جبرائیل دے پر، ول آسمانیں توں بلند ونڄ کے قاب قوسین تے اللہ دے رسول کوں معراج حاصل ہوئی ہے۔ کیݙا خوش نصیب ہے، کتنا وݙا انعام عطا کیتے اللہ نے۔ اللہ فرمائے، توں زمین دے اتے، میں اللہ کوں سجدہ چا کر، میں اللہ ایکوں معراج شمار کر چھوڑے۔ بڑی عظمت ہے نماز دی، بڑا مقام ہے۔ الصلاۃ سلاح المومن، نماز مومن دا ہتھیار ہے، اسلحہ ہے۔ الصلاۃ فلاح المومن، نماز مومن دی کامیابی دا راز ہے۔ علی امیر کائنات نے جنگ احد لڑی ہے، بہت بڑی فتح ملی ہے۔ لڑدیں لڑدیں علی دی تلوار ترٹ ڳئی ہے۔ اللہ دے رسول فرمائے، یا علی توں کامیاب ہیں۔ اللہ فرمائے، یا علی توں کامیاب ہیں۔ ایݙی وݙی جنگ کیتی ہے علی نے، جو علی دی تلوار ترٹی ہے۔ اللہ نے جبرائیل کوں آکھے، جبرائیل جنت چوں تلوار چا علی کوں ݙے جو نبی دی مدد پیا کریندے۔ جبرائیل تلوار چا کے آئے، علی دے ہتھ تے رکھیس، تے وت علی دی شان تے عظمت اچ قصیدہ پڑھیس۔ جبرائیل آہدا ودا، لا فتی الا علی، اگر کوئی کائنات اچ جوان ہے تاں علی امیر کائنات ہے۔ لا سیف الا ذوالفقار، اگر کوئی کائنات اچ تلوار ہے تاں او فقط علی دی تلوار ہے۔ حیدری۔ علی مولا کوں فتح ملی ہے، کامیابی ملی ہے۔ علی آپ نہیں آکھیا جو میں علی کامیاب۔ جنگ خندق دا میدان ہے۔ علی کوں پاک پیغمبر نے محمد بݨا کے میدان اچ بھیجے۔ عمامہ پوائس اپݨے ہتھ نال، اپݨی عبا قبا پوائیس۔ علی کوں اپݨی شبیہ بݨا کے میدان والے پاسے بھیجس، عمرو ابن عبد ود they پاسے۔ جیڑھے ویلے علی ٹرے تے وت اللہ دے رسول نے حدیث دے ذریعے علی دی عظمت ݙسائی ہے۔ اللہ دے رسول فرمیندا پیا، برز الایمان کلہ الی الکفر کلہ، دنیا والے، کل دا کل ایمان، کل دے کل کفر دے مقابلے اچ پیا۔ علی مولا بہت بڑی جنگ لڑی ہے، فتح ملی ہے، کامیابی ملی ہے۔ عمرو ابن عبد ود the سر قلم تھئے، واصل جہنم تھئے۔ علی آپ نہیں آکھیا جو میں علی کامیاب ہاں۔ جنگ خیبر دا مقام ہے، مرحب دے مقابلے دے وچ علی آئے۔ صاحب کتاب اتھاں ہک واقعہ لکھدے، او آہدے علی مولا نے مرحب دا سر قلم کیتے، مرحب کوں فنار کیتس، واصل جہنم کیتس۔ علی مرحب کوں فنار علی فرمائے، کیویں؟ آہدے، یا علی، تساں مطالعہ کیتے، ہک ستارہ ہے جیڑھا ہک خاص مقام تے پہنچدے، دنیا دی ہر سخت شے نرم تھی ویندی۔ تساں لکڑ دا علم چا کے پتھر دے اندر گاہ ݙتے۔ علی مولا نے لکڑ دے علم کوں پتھر اچوں ٻاہر کڈھے۔ وت ستارہ اپݨا مقام چھوڑ کے پچھاں تے ول ڳئے۔ وت علی مولا پتھر دے اندر علم کوں گاڑھے، ستارہ اپݨے مقام تے آ ڳئے۔ ایہو عمل علی امیر کائنات نے خیبر دے میدان اچ ست دفعہ انجام ݙتے۔ ستارہ اپݨا مقام چھوڑیندا ہی ہئی تے وت واپس ہی آندا ہئی۔ جیڑھے ویلے نجومی نے اے منظر ݙٹھے تاں علی دے قدمیں تے ہتھ لا کے آہدے، یا علی، اللہ دی توحید دا کلمہ ہی پڑھاؤ تے نبی دی رسالت دا کلمہ ہی پڑھاؤ تے اپݨی ولایت دا کلمہ ہی پڑھاؤ۔ میکوں اڄ پتہ لڳے تساں ستاریں دے محتاج نوے، ستارے تہاݙے محتاج۔ تساں ستاریں دے محتاج نوے، ستارے تہاݙے محتاج۔ علی مولا جنگ لڑی ہے، بہت بڑی فتح ملی ہے، کامیابی ملی، لیکن علی آپ نہیں آکھیا جو میں علی کامیاب تھی ڳیاں۔ او کیڑھا مقام ہئی جتھاں علی امیر کائنات فرمائے، 19 ماہ رمضان دی صبح علی امیر کائنات سحری کر کے مسجد دے اندر آئے، ݙو رکعت نماز دی نیت کیتی۔ پہلی رکعت دا پہلا سجدہ، علی نے سر سجدے اچ رکھے یا عبدالرحمن ابن ملجم نے امیر کائنات دے سر تے وار کیتے۔ سر تے ضرب لڳی ہے یا علی دی زبان توں لفظ جاری تھئے، فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم ہے، علی کامیاب ہو۔ جیڑھے ویلے علی دے سر تے ضرب لڳی ہے نا، تاں کوفہ دے لوگ کھچا کھچ مسجد آلے پاسے دوڑدے آندن، سر دے اتے ماتم کریندے آندن، آہدے آندن، یا علی، توں تاں ساݙا چنڳا امام ہاویں، کئیں ظلم کیتا ہے؟ لوگ مسجد اچ آئن، امام حسن مسجد اچ آئے، علی دی غربت اچ جبرائیل نے ہوکا ݙتا ہے۔ تاج لہا کے زمین تے سٹیس، آسمان تے ونڄ کے آہدا ودا ہے، الا قتل علی المرتضیٰ۔ دنیا والے، علی المرتضیٰ کوں ضرب لڳ ڳئی ہے۔ میں آہدا رہنداں، ایہا آواز ہر کہیں سݨی ہے، جیویں علی دی دھی سݨی ہے، انج کہیں نہیں سݨی۔ 70 دفعہ دروازے تے آئی ہے تے وت واپس ول ڳئی ہے۔ آہدی ہے، بابا، کاش کہ میں تیݙا پتر ہوواں، میں تیݙا سر جھولی چ پاواں۔ اللہ گواہ ہے، جبرائیل نے ہوکا ݙتا ہے، شاعر نے ایندا ترجمہ کیتا ہے۔ شاعر آہدے، لڳی ضرب امیر کوں مسجد وچ، تے ایہا کوک جہان تے اُݙ ڳئی، تھی حسن حسین یتیم ڳئے، بے موسمی زینب رل ڳئی۔ اللہ گواہ ہے، امام حسن نے آ کے نماز مکمل کرائی ہے۔ نماز پڑھاوݨ دے بعد علی دے سر دے اتے حسن نے پٹی ٻدھی ہے۔ سر جھولی چ پاتے رووݨ لڳ ڳئے۔ حسن دیاں گرم ہنجوں علی دے چہرے تے آئین۔ رو کے آہدے، میݙا ٻچڑا نہ رو، میݙا وعدہ مکمل ہو ڳیا ہے۔ اللہ گواہ ہے، حسن حسین عباس علی کوں چا کے گھر گھدی آندن۔ جیڑھے ویلے گھر دے قریب آئن، علی دی اکھ کھلی ہے۔ رو کے آہدے، میݙا ٻچڑا، میکوں اتھائیں کھڑا کرو، میں گھر دے وچ آپ ٹر کے وینداں۔ میݙی حالت ݙیکھ کے میݙیاں دھیاں مرݨ توں پہلے مر ویسن۔ علی دی آواز آندی، حسن ٻچڑا، میݙے صحابہ کوں آکھو، میݙے گھر توں دور چلے ونڄن، میݙی غیرت برداشت نہیں کریندی، میݙے